अस्सलामु अलैकुम रहमतुल्लाहि व बरकातुहू। ये आज़मी रुक़या सेंटर, ये मेरा चैनल है। आप लोग सब्सक्राइब लाजमी करिए और कमेंट शेयर कर सकते हैं आप। ये रुक़या जो है हसद से रिलेटेड है। बहुत ही ज़्यादा नींद आना, सुस्ती रहना, कंधा भारी होना, सर में वज़न रहना, ये सब चीज़ों के लिए ये इंशाअल्लाह ये रुक़या जो है बहुत ही उम्दा रहेगा। हो सकता है इसमें जो है बेचैनी आ सकती है, घबराहट हो और पसीना भी आ सकता है। तो आप लोग जो है पहले वज़ू बनाने बिस्मिल्लाह करके अच्छे तरीके से बैठ जाएं। इंशाअल्लाह ये रुक़या जो है बराबर चलता रहेगा। एक ही आयत को बार बार रिपीट की जाएगी इंशाअल्लाह। और जिसको भी कुछ होगा तो वो कमेंट करेंगे लाजमी। आँख बंद करके ही रुक़या ये सुनिएगा। मुकम्मल आँख बंद करना है आपको, बार बार खोलना नहीं है। एक मरतबा बंद किए, जब तक ये रुक़या ख़त्म नहीं होता है तब तक आपको जो है आँख बिल्कुल भी नहीं खोलना है। हेडफोन अगर हो तो हेडफोन लगा लें, या एयरफोन है तो एयरफोन लगा लें। इंशाअल्लाह रुक़या शुरू होने वाला है, आप लोग सब आ जाएं। अऊज़ु बिल्लाहिस समीइल अलीम मिनश शैतानिर रजीम मिन हमज़िहि व नफ़्ख़िहि व नफ़्सिहि बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम मालिकि यौमिद्दीन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इय्याका नअबुदु व इय्याका नस्तईन इहदिनस सिरातल मुस्तक़ीम सिरातल लज़ीना अनअमता अलैहिम गैरिल मग़ज़ूबि अलैहिम वलद्दाल्लीन। आमीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम वद्द कसीरुम मिन अहलिल किताबि लौ युरद्दूनकुम मिन बअदि ईमानिकुम कुफ्फारा हसदम मिन इंदि अंफुसिहिम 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 حسدم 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 من عند أنفسهم حسدا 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 من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا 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 من عند أنفسهم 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 حسدا من
من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا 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 من عند أنفسهم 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 حسدا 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 من عند أنفسهم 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 حسدا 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 من عند أنفسهم من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 من عند حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 حسدا
حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا من عند أنفسهم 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 حسدا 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 من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا من عند أنفسهم حسدا حسدا من عند أنفسهم من عند أنفسهم من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 حسدا
حسدا حسدا حسدا حسدا حسدا حسدا من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا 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 من عند أنفسهم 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 من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. یہ رقیہ حسد ہے. آپ لوگ اس رقیہ کو پورا سنیے. صبح میں 2 مرتبہ اس کو اور دوپہر میں 1 مرتبہ اور شام کو 2 مرتبہ اور سوتے وقت 1 مرتبہ سنیں اور پانی میں بسم اللہ کر کے دھتکار مار کے 3 مرتبہ بسم اللہ بسم اللہ ایک گلاس پانی لے کر کے سامنے بسم اللہ بسم اللہ بسم اللہ اس طریقے سے دھتکار مار کے جب سنیں گے پھر وہ گلاس پانی پی لیں. جی انشاءاللہ بہت جلد آپ لوگ جو ہے اللہ کے حکم سے شفا مل جائے گی آپ لوگ کو. ٹھیک ہے. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اس چینل کو سبسکرائب ضرور کریے.